اچھا یقین کہ آخرت چھو چھنا یعنی آخرت چھا مرن پتہ چھا بے واپس زندہ گژھن پورا حظ پور پتہ کہ ونان آسہ ما شاید زندہ گژھن پور ہاں یہ چھ تران فکر پتہ یل ٹیسٹ یل ٹیسٹ یوان چھ آ سمجھ اگر اچھ ربز مور کھن کھڑا گژھن چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہ آسن نہ دتہ چھ جواب خم تہ یاد رکھ یوان سچ کہ سو کریش کا آسان مثال کے طور پر ہاں تمس اس نے جواب تھون دت خطر یہ بڑ رشوت چھ سو چھ غیر محرم کن چھ اس وچھان ہاں اور پتہ چیٹ کران اسا موبائل پٹھ یا باقی باقی چیز اچھ نہ جواب دے یا باقی یم کام اس غلط کام کران چھ یلس ایمان جو تل جتھے پٹھ زندگی ایک انسان اس کے آو سمجھ گوس تے نہ چھ نہ چھ اس سورہ کہف اس مز چھ فرماتے من باغ والے ہز دلیل تم کیا ونس یعنی یہ جس پتہ پنس باغ اس مز داخل گوس ونس ما اظن ان تبيد هذه ابدا مشور باسکی کی مقلزا وما اظن الساعه قائمه اور نشم باسکی قیامت ایزا ولا ان رددت الى ربي لاجدن خيرا منها منقلبا اگر رب اس کو واپس واپس تج طلب خیر اس میں گوسری اشتی شی ونا دل عملی ہے دبر زیو سے چیز ونا ٹھیک اہنز یوس عبد الله بن ابی اس نا منافق سردار کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس خطبہ دین خطر بات سوز بڑے کران لوکن اعلان لوکو جان سان بوجو ش رسول الله صلى الله عليه وسلم اور منافق اس نے وہ منافق اس فنان اللہ تعالی شی فرمایا اس کی سٹوری کی اچھا اچھا سند سان اس قران میں رب فرمایا اذا جاءك المنافقون الى استهن شي وان شي منافق قالوا نشهد انك لرسول الله بوجو کیا اس فنان یہ مز چھ فنان ارے منافق اس فنان اس چھ گواہی دیوان بے شک تو شو اللہ تعالی سند رسول کم سے اس فنان گواہی اس نے دیوان اس چھ گواہی دیوان بے شک تو شو پس پیٹ اللہ تعالی سند رسول اللہ تعالی کیا فرمایا والله يعلم ان والله يعلم انك لرسول الله تعالى شو زانان كي تو شو تمسيد پیغمبر والله يشهد والله يشهد ان المنافقين لكاذبون الله تعالى شو گواهي ديوان كي مش ابس نت ونت موت سوي كات اس شو گواهي ديوان كي تو شو الله تسين پیغمبر ربن فرمو رب شو زانان كي تو شو تمسيد پیغمبر اور الله تعالى شو گواهي ديوان كي مش ابس مش زيو سيت يوت فنا لكن دلس مز شو گنا پچن تات مطابق عمل کرن تبہ اس تم فجر است عشاء است من گوب گسان ام سات موس باور موس اسن کی باور موس کی ام سات تائن گٹ اسن ام سات موس باقی وشان کی ہنتی تبہ است من ام گس وشن اس کی وقت چو گس ان پنس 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 خوش گت تبہ ای غزوہ احد وشتم واپس چلی تائن غزوہ بدر غزوہ احد وشت اینا پت رہت نفر ہت عبد الله بن ابی واپس غزوہ تبوک وز رت تبہ تم مدینہ سی مو گرز چو کی عمل کرن کو موقع اسن تم است پت ام سات کران او سمجھ تبہ یوس ای کیمرہ ہز موٹ کن تھاونی کر اصل پن عمل یلی ہو کن تھاونی ونی گس چن وشان کن بکرن محنت سمجھ یہ بیٹ درس گس دن مدان اس مولی سو پرنا ونی یتھ سو مز یتھ زٹھ سو شی یوان سو ونی ام گچ کرن نہ اصل بیٹ الف با تا ون نہ لیکن یتھ زوٹ سلس ونی کری ونی گچ بیٹ گچ مکا چ کرن بیٹ وی کم سین خطر کران چی یش زٹھ سین خطر کران لوکان ہند خطر کران وای تھی تری تگری تا و شو تیل تے مز چ پوس آسان دین تی کم سچ چو دیوان دشمن نہ بدیم ہا ہم سیت یس تے داش رسوخ ول کہ نفر یت میں مسیت پر رسوخ بیٹ پت ونی یار چا مز تھا سجو کتنی ہوجن ڈابس مز کی ہیت نے مس کہ ہن وچ سوائے اگر تمس پتہ آس کہ ڈب نی کان سور سو الگ مسئلہ لیکن ہت پٹ ترائیو نی اگر کان لکٹ بچہ اس تلون نہ مسجد میں تھوت وسے وسہ سمرا سا فنڈ یہ گوس لکٹس بچہ استی تو دون یوتا یہ بڑس مولی صاحبس دی تیلے شو مس اخلاص نہ چھ مولی صاحبس ہاوا امس کم سچ معاملہ مشنا معاملہ ربس یہ شونا خبر اگر میں ڈائریکٹر ہو ڈبس مس یہ گسا قبول کنا امس چن تسکاس قرار یوان شونا مولی صاحبس میون ناو ہیج اور ہتا گسا ائیڈن میون ناو کیا چھت مولی صاحب مولی صاحب چھ مشتا سن چھ ونا کم تان چھ دیتا پونس رب کرنس قبول اگر نہ مولی صاحب ون تہ کی رب تھنہ تمس توت قبول اگر تمس نیت صحیح آس او گھر چھ مش کان کان فون جمع دو مولی صاحب دعا اس کرجو مشن خود باسن تم دو کی مشس کرا تہ چھ دو سونا ٹھیک چھ بو کرو بس ضروری خود بس بس پتہ روز می یاد ساری چیز او گھر چھ کی یہ چھ ایک انسان اس کان سی گس سینچ کوشاد کی حاصل گڈن کیا اس توحید اور دیم کیا اس یہ ایمان کو نور اس مانگو رب اس کی رب کرن اسی ایمان کو نور عطا استمگو اللہ تعالی اس کی اللہ تعالی کرن اسی ایمان کو نور عطا